يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل عزت و احترام ذی قدر علماء کرام، معززین علاقہ، دوستو، بزرگو، بھائیو، عزیز ساتھیو، فصیح اللسان بفضل المنان جناب حضرت مولانا قاری محمد سلیمان صاحب زید مجدہ، جیڑھے قرآن و سنت دے موتی تہاݙے سامݨے پیش فرما ڳئے۔ اللہ حضرت قاری صاحب دا بیان فرماوݨا اور تساں دوستاں دا سݨنا قبول فرماوے۔ میں ترے خوش نصیب بندے عرض کرݨے، جنہاں دے بارے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا، اگر اے ترے بندے اللہ دے دربار وچ کوئی درخواست پیش کرن، اللہ دی بارگاہ دے اندر ہتھ اٹھاون، مالک کائنات دے سامݨے جھولی اݙن تے دعا کرن، اللہ انہاں ترے بنداں دی درخواست تے دعا کوں خالی نہیں ولیندا۔ اوہے ترے خوش نصیب بندے تہاکوں سݨاوݨے۔ ابتدا میں کرݨ لگا حبیب کبریا صلی اللہ علیہ وسلم دے فرمان توں۔ قال النبي صلى الله عليه وسلم: ثلاثة لا يرد الله دعاءهم، أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ ترے بندے اے جن جنہاں دی دعا اللہ خالی نہیں ولیندا۔ پہلا پہلا خوش نصیب بندہ آپ صلی اللہ علیہ وسلم بیان فرمایا، جیندی دعا تے درخواست اللہ خالی نہیں ولیندا۔ قال النبي صلى الله عليه وسلم: الذاكر الله كثيرا، أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ جیڑھا بندہ ٻہوں زیادہ اللہ کوں یاد کرݨ والا ہووے، اللہ کریم دا ذکر زیادہ کرݨ والا ہووے، اللہ ایں بندے دی دعا خالی نہیں ولیندا۔ اے تاں حدیث پاک دے لفظ ہن۔ ہݨ میݙے سامݨے 22 سپارہ، سورت دا ناں ہے سورۃ الاحزاب۔ فرمایا، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ آیت نمبر 41، زیارت کرو۔ جیویں قرآن زبان نال پڑھݨا ثواب ہے، قرآن پاک کناں نال سݨنا ثواب ہے، اکھیاں نال قرآن دی زیارت کرݨا ہی ثواب ہے۔ اے میں انگلی رکھی ہوئی ہے۔ فرمایا، ایمان والو، ٻہوں زیادہ، ٻہوں زیادہ اللہ کریم کوں یاد کیتا کرو۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، اے آپ صلی اللہ علیہ وسلم دے سوتر تے پتریر ہن، قرآن پاک دے علم دے ٻہوں وݙے مالک، بڑے قرآن پاک دے ماہر۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، ہک عبادت اے جئی ہے جیندا اللہ کریم نے ٹائم مقرر نہیں کیتا۔ نماز the time مقرر، روزہ دا مہینہ مقرر، حج دیاں ݙیہاڑاں مقرر، تے جیڑھے ویلے بندہ نماز پڑھݨ لڳے، وضو کرݨا وی ضروری۔ لیکن ہک عبادت اے نہیں ہے، وضو توں بغیر وی بندہ کر سکدا ہے، کوئی ٹائم we اللہ کریم نے ایندا مقرر نہیں کیتا۔ سݨن والے حیران ہو ڳئے، او کیڑھی عبادت ہے حضرت؟ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے، او عبادت ہے اللہ کریم دا ذکر۔ بندہ اللہ کریم کوں یاد کرݨ لڳے، ٹائم we اللہ مقرر نہیں کیتا تے وضو کرݨا وی کوئی ضروری نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، اللہ دے حکم نال فرشتے نازل تھیندن زمین تے۔ اے میݙے سامݨے 16واں پارہ، سورت دا ناں ہے سورت مریم۔ فرمایا، وما نتنزل الا بامر ربک۔ آیت نمبر 64، سورت مریم، 16واں پارہ۔ جتنے تک رب العالمین دا حکم نہ ہووے، فرشتے زمین تے نہیں آ سکدے۔ زمین تے فرشتے آ ویندن، ساری زمین دا چکر لاوݨ لڳ ویندن۔ یطلبون ویبتغون مجالس الذکر، ڳولیندے ودے ہوندن، ݙیکھݨ کتھاں اللہ کریم دا ذکر تھیندا پیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، ہک فرشتوں دی جماعت اللہ دے ذکر آلی مجلس ڳولیندے ڳولیندے اتھاں آ پہنچی ہے، جتھاں بندے اللہ دا ذکر ٻیٹھے کریندے ہن۔ اے فرشتے ݙوجھے فرشتاں کوں سݙیندن، ہلموا الی حاجتکم، آؤ، آؤ، جیڑھی شے ڳولیندے ودے ہاوے، اے بندے ٻیٹھے ہوئے نے اللہ دا ذکر کرݨ والے۔ باقی فرشتے وی جمع تھی ویندن تے اللہ دا ذکر کرݨ والے لوکاں نوں اپݨے پراں نال گھیر گھندن۔ قرآن پڑھیندا پیا ہے، قرآن پاک بیان تھیندا پیا ہے۔ قرآن پاک ٻہوں وݙا اللہ کریم دا ذکر ہے۔ 14واں پارہ، سورت دا ناں سورۃ الحجر۔ اے میݙے سامݨے 14واں پارہ، پہلا پہلا صفحہ۔ فرمایا، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ آیت نمبر 9، سورۃ الحجر، 14واں پارہ، پہلا صفحہ۔ ایں ذکر قرآن پاک کوں تھوڑا تھوڑا نازل کرݨ والا وی میں اللہ ہاں، تے ایں ذکر دے پہرے ݙیوݨ والا وی میں اللہ ہاں۔ سب توں وݙا ذکر قرآن پاک دا درس تھیندا پیا ہے، قرآن پاک بیان تھیندا پیا ہے۔ لوگ سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ پڑھدے پئن۔ تے جیں ویلے اللہ دے ذکر آلی محفل مکمل تھیندی ہے، اے فرشتے پہنچ ویندن اللہ کریم دی بارگاہ وچ۔ اللہ کریم سوال کریندا ہے، من این جئتم؟ أو كما قال النبي صلى الله عليه وسلم، فرشتو کتھوں آندے پئے ہو؟ کتھاں ڳئے وے؟ ہݨ غور کرݨے، اللہ کوں پتہ کون ہئی؟ نہ۔ 28 پارہ، سورت دا ناں سورۃ التغابن۔ فرمایا، يعلم ما في السماوات والأرض ويعلم ما تسرون وما تعلنون والله عليم بذات الصدور۔ آیت نمبر 4، 28 پارہ، سورۃ التغابن۔ اے حوالہ ہے۔ آسماناں وچ، روئے زمین وچ جو کجھ وی تھیندا پیا ہے، اوندا علم رکھݨ والا صرف اللہ ہے۔ جے شے تساں لکیندے تے ظاہر کریندے ہو، اوکوں وی ڄاݨݨ والا صرف اللہ ہے۔ تے رب العالمین تاں دل دے ارادے ڄاݨݨ والی ذات ہے۔ ہاں نہ جواب ݙیوے سارے ساتھی، چپ کر کے نہیں ٻہوݨا۔ میری تسلی تاں تھیسی۔ اللہ جو فرشتاں کولوں پچھدے، کتھوں آندے پئے ہو؟ اللہ کوں پتہ کون ہئی؟ پتہ ہئی۔ پچھدا تاں ہے جو فرشتاں دی زبان وچوں سݨنا چاہندا ہے، کتھاں ڳئے وے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، فرشتے جواب ݙیندن، اللہ، اساں زمین دے اندر چکر ودے لیندے ہاسے، ساکوں تیݙی ذکر کرݨ والی جماعت نظر آئی۔ اچھا، میݙا ذکر کریندے ٻیٹھے ہن، میں اللہ کوں یاد کریندے ٻیٹھے ہن۔ اے ݙسو فرشتو، هل رأوني أو كما قال النبي صلى الله عليه وسلم، جیڑھے بندے میں اللہ کوں یاد کریندے ٻیٹھے ہن، انہاں میں اللہ کوں ݙٹھا ہویا ہے یا نہیں ݙٹھا؟ فرشتے عرض کریندن، اللہ، اللہ تیکوں ݙٹھا ہویا تاں نہیں، وت وی تیکوں یاد کریندے ٻیٹھے ہن۔ یاد رکھے دوست، ایں دنیا وچ انہاں اکھیاں نال کوئی بندہ اللہ دی ذات کوں نہیں ݙیکھ سڳدا۔ اللہ کریم دا دیدار تھیسی جنت وچ جنتی بنداں کوں۔ اللہ نہیں ݙٹھا ہویا، یاد کریندے ٻیٹھے ہن۔ اللہ فرمیندے، فرشتو اے ݙسو، جے کر میں اللہ کوں یاد کرݨ والے میکوں ݙیکھن چا؟ فرشتے عرض کریندن، اللہ وت تاں زیادہ تیکوں یاد کرݨ لڳ ویسن۔ اللہ فرمیندے، اے ݙسو، ماذا یشتہون؟ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، جیڑھے میں اللہ کوں یاد کریندے ٻیٹھے ہن، قرآن پڑھدے پئے ہن، سݨدے پئے ہن، سکھدے پئے ہن، سکھیندے پئے ہن، چاہندے کی ہن؟ فرشتے جواب ݙیندن، اللہ الجنہ، جنت چاہندے ہن۔ رب العالمین پچھدے، فرشتو اے ݙسو، میں اللہ کوں یاد کرݨ والے جنت تاں چاہندے ہن، انہاں جنت ݙٹھی ہوئی ہے یا نہیں ݙٹھی؟ فرشتے آہدن، نہیں اللہ، جنت انہاں نہیں ݙٹھی، پر وی جنت دی دل وچ خواہشاں نے۔ اللہ فرمیندے، فرشتو اے ݙسو، جے کر جنت دی خواہش رکھݨ والے اوں جنت دے نعمتاں کوں ݙیکھن چا؟ وت فرشتے عرض کریندن، اللہ، جنت نہیں ݙٹھی، نعمتاں نہیں ݙٹھیاں تے چاہندے ہن، تے جے کر جنت ݙیکھن چا تاں دل وچ جنت دی خواہش تے طلب ودھ ویسی۔ اللہ فرمیندے، ماذا یتعوذون؟ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، میں اللہ کوں یاد کرݨ والے کیڑھی شے توں پناہ منگدے ہن؟ فرشتے عرض کریندن، اللہ النار، جہنم دی بھا توں پناہ منگدے ہن۔ اللہ ساکوں جہنم دی بھا توں بچا چھوڑیا۔ اللہ فرمیندے، انہاں جہنم ݙٹھی ہوئی ہے، جہنم دی بھا ݙٹھی ہوئی ہے؟ فرشتے عرض کریندن، اللہ کریم نہیں، جہنم نہیں ݙٹھی، جہنم دی بھا نہیں ݙٹھی، وت وی پناہ منگدے پئے ہن۔ اللہ فرمیندے، جہنم ݙیکھن چا تاں وت کیا بݨسی؟ فرشتے عرض کریندن، اللہ، وت تاں زیادہ جہنم توں پناہ منگݨ لڳ ویسن۔ اللہ فرمیندے، فرشتو، انی اشہدکم، میں اللہ تہاکوں گواہ بݨینداں، جیڑھے میں اللہ دا ذکر کریندے ٻیٹھے ہن، میں اللہ دا ناں چیندے ٻیٹھے ہن، میں اللہ کوں یاد کریندے ٻیٹھے ہن، قد غفرت لہم، میں اللہ انہاں دے سارے گناہ معاف کر چھوڑن۔ قرآن پڑھدے پئے ہن، قرآن سݨدے پئے ہن، قرآن سݨیندے پئے ہن، ساراں کوں میں اللہ معاف کر چھوڑے۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمیندے، فرشتہ اٹھی کھڑوندے، عرض کریندے، اللہ، ہک بندہ اوں محفل وچ تیݙا ذکر کرݨ نہیں آیا۔ او کیوں آیا ہئی؟ کہیں بندے نال اوندا کم ہئی۔ اوں بندے کوں ڳلیندا ڳلیندا ایویں محفل دے اندر آ پہنچا۔ ہݨ حیران تھی ڳئے، جتنے توݨی اللہ دے ذکر والی محفل پوری نہ تھیوے، ایں بندے نال ڳالھ بات کیویں کراں؟ اے اپݨے کے دنیا دے کم نال آیا ہے، تے جیڑھے بندے نال دنیا دا کم ہس، او تیݙی ذکر والی محفل وچ ٻیٹھا ہویا ہئی۔ اپݨے کم نال آوݨ والا بندہ اے وی نال ٻہہ ڳیا ہے۔ ذکر والی مجلس پوری تھیسی تاں بندے نال ڳالھ بات کریساں۔ اللہ، ایں بندے دے بارے کیا فیصلہ ہے؟ جیڑھا آیا تاں اپݨے کم نال ہئی، لیکن ٻہہ ڳئے تیݙے ذکر والی مجلس وچ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، رب العالمین اعلان کریندے، ہم القوم لا یشقی جلیسہم، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ جیڑھا بندہ درس قرآن دی محفل وچ، اللہ دی یاد والی محفل وچ اپݨے کم نال آئے تے ٻہہ ڳئے، انہاں بنداں نال جیڑھے میݙا ذکر ٻیٹھے کریندے ہن، میں اللہ کریم نے ایں بندے کوں وی بخش چھوڑے۔ سڳے اصحاب کہف روزِ جنگ، پئے نیکاں گرفت مردم شد، پسرِ نوح بابتاں بنشست، خاندانِ نبوتش گم شد۔ اے صحبت دا اثر اے، سنگت دا اثر اے، محفل تے مجلس دا اثر اے۔ شیخ سعدی رحمۃ اللہ نے فرمایا ہے، اللہ دے ولیاں دا کتا ولیاں دے پچھوں ٹر پیا۔ چار دفعہ اللہ کریم نے کتے دے ذکر نوں قرآن دا حصہ چا بݨایا ہے۔ چار دفعہ۔ کلب دا معنی کتا، قرآن پاک دی آیات۔ ہݨ ڳݨدے ہوئے، اے 15واں پارہ میں کھولا ہویا ہے، سورت دا ناں سورۃ الکہف۔ اللہ کریم فرمیندن، وکلبہم باسط ذراعیہ بالوصید۔ اے آیت نمبر 18۔ اللہ دے ولی غار جو ستے پئن تے انہاں دا کتا اپݨیاں ٻاہواں کھنڈا کے، لمبیاں کر کے غار دے منہ تے ٻیٹھا ہویا ہے۔ اللہ، تیری قدرت توں قربان ونڄاں۔ 309 سال تک ولیاں کوں غار اچ سما ݙتا تے 309 سال تک جاڳدے ہوئے کتے کوں غار دے منہ تے اللہ کریم پہرے واسطے ٻلہا ݙتا۔ ولی ستے پئن، او جاڳدا ٻیٹھے ترے صدیاں۔ اللہ۔ کلبہم ہک۔ نمبر 2، سیقولون ثلاثۃ رابعہم کلبہم۔ کئی کئی لوگاں نے آکھݨے، او ولی ترے ہن تے چوتھا انہاں دا کتا ہئی۔ ویقولون خمسۃ سادسہم کلبہم۔ کئی کئی بندہ آکھݨے، او ولی پنج ہن تے چھیواں انہاں دا کتا ہئی۔ رجما بالغیب، اݨ ݙٹھا نشانہ لاوݨ والی ڳالھ اے۔ ویقولون سبعۃ وثامنهم كلبهم۔ تے کئی بنداں نے آکھݨے، ولی ست دن تے اٹھواں انہاں دا کتا۔ چار دفعہ کتے دا اس مقام تے اللہ نے ذکر کیتا ہے۔ توحید منݨ والے، توحید بیان کرݨ والے ولیاں دے پچھوں کتا ٹر پیا۔ اللہ نے کتے دے ذکر نوں وی قرآن دا حصہ چا بݨایا۔ پئے نیکاں گرفت مردم شد۔ ولیاں دے پچھوں کتا ٹرا۔ اللہ موحد ولیاں دی صحبت دی وجہ توں کتے نوں انساناں واسطے نمونہ بݨا ݙتا۔ تے حضرت نوح علیہ السلام دا پتر اللہ دے نافرماناں دی سنگت دے محفل وچ ٻیٹھا۔ اللہ فرمایا، تہاݙا پتر وی نہیں میرے پیغمبر۔ قصہ نہ سݨیندا، سبق رہ ویسی، اشارہ کرینا۔ ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين۔ ہک تحفہ ہی سݨ گھنو۔ رب العالمین فرمایا ہئی، ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون۔ جنہاں دے اندر ایمان کوئی نہیں، غور کرے ساتھی، تحفہ ہے۔ جنہاں چ ایمان کوئی نہیں، میرے پیارے پیغمبر نوح علیہ السلام انہاں دی سفارش نہ کرے میں اللہ دی بارگاہ وچ۔ دل دی کھڑکیاں کھولݨیاں۔ تحفہ پیش کرݨ لگا۔ اللہ جس ویلے منع کیتا ہئی، جیڑھے ایماندار نہیں، انہاں دی سفارش نہ کرے، انہاں ٻݙ ونڄݨا ہے۔ تے نوح علیہ السلام پتر کوں ٻݙدا ݙٹھے تے سفارش شروع کر ݙتی۔ اللہ تاں منع کیتا ہئی۔ میرا پروردگار، میرا پتر ٻݙدا پیا ای، مہربانی کر، میرا زور کوئی نہیں، درخواست تاں پیش کر سکدا اللہ تیری بارگاہ وچ۔ جواب آیا، قال يا نوح إنه ليس من أهلك۔ میرے پیارے پیغمبر، اے تہاݙی نظراں وچ تاں تہاݙا پتر ہے، لیکن میں اللہ دے دفتر وچ تہاݙا پتر نہیں رہیا۔ إنه عمل غير صالح، کردار ایندا چنڳا نہیں، تہاݙے رستے تے نہیں ٹرا۔ میرے پیغمبر، فلا تسألني ما ليس لك به علم، إني أعظك أن تكون من الجاهلين۔ جیڑھی شے دی تہاکوں حقیقت دا پتہ نہیں، سفارش کیوں کیتی وے میرے پیغمبر؟ دوبارہ سفارش نہ کرے، نہیں تاں تہاݙا ناں شامل چا کریساں من الجاہلین۔ معنی کیویں کراں؟ سر چاوݨن، میری اکھ اچ اکھ پا کے ڳالھ سݨنی ہے دوستاں، تاں میکوں خوشی تھیسی۔ اللہ دا فرمایا ہئی سفارش نہ کرے ظالماں دے بارے وچ، جنہاں دا ایمان کوئی نہیں، انہاں دے بارے نہ کرے میں اللہ دی بارگاہ وچ درخواست۔ نوح علیہ السلام کیوں سفارش کیتی؟ سوال سمجھ آ ڳئے؟ ہاں تاں کرو۔ اللہ اجازت ݙتی ہئی بھئی جنہاں دا ایمان کونی انہاں دی سفارش کرے؟ اچا اچا۔ کیوں نوح علیہ السلام سفارش کیتی؟ ساݙے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ اپݨی تفسیر جواہر القرآن وچ ایں سوال دا جواب لکھا ہے۔ حضرت نوح علیہ السلام دا پتر اتوں اتوں کلمہ پڑھدا ہئی، وچوں بے ایمان ہئی۔ حضرت نوح علیہ السلام کوں پتر دے دل دے حال دا پتہ نہیں۔ انہاں تاں سمجھا ہویا ایماندار ہے، اللہ ٻݙدا پیا ہے، مہربانی کر۔ اللہ فرمائے، میرے پیارے پیغمبر، منافق ہے، اتوں اتوں تاں کلمہ پڑھدا ہے، وچوں دل وچ ایمان کوئی نہیں۔ جے حضرت نوح علیہ السلام دل دا حال ڄاݨدے ہوندے، کدی وی بیٹے دی سفارش نہ کرن ہا۔ حضرت نوح علیہ السلام دا شان تے مقام تے رتبہ تے درجہ برحق، لیکن دل دے حال ڄاݨنا صرف اللہ کریم دا حق۔ اللہ دے نافرماناں دی صحبت تے سنگت وچ بیٹھا۔ اللہ فرمایا، میرے پیارے پیغمبر نوح علیہ السلام، اے تہاݙا پتر وی نہیں۔ ہک ڳالھ ݙسو چا، میں سبق اڳوں ٹوراں۔ پیغمبر اللہ دا پیارا نہیں ہوندا؟ اچا آکھو تاں۔ نہ، ڈھلا نہیں، اچا۔ تھوڑا پیارا ہوندا ہے جی۔ پیغمبر تھوڑا پیارا ہوندا ہے نا۔ ساری امت دے پیارے جمع کرو، جتنا پیار اللہ نوں پیغمبر نال ہوندا ہے، اتنا پیار پوری کائنات دے اندر اس ویلے کہیں بندے نال نہیں ہوندا۔ اللہ دے پیارے نوح علیہ السلام سفارش کیتی، اللہ نہیں منی۔ میں کہیں دی ڳالھ نہ کریندا، میں اپݨی کریندا۔ میں دربار تے ڳیا کھڑوتاں، میں کہا، بابا میری تیݙے اڳوں، تیݙی اللہ دے اڳوں، توں میری سفارش کر، توں اللہ دا پیارا ہیں، اللہ میݙی سݨدا نہیں تے تیݙی ڳالھ مڑیندا تے ولیندا نہیں۔ میں تاں دربار تے ونڄ ڳیا تاں اللہ میݙی سݨدا نہیں، تیݙی سفارش مڑیندا نہیں۔ اللہ تاں پیارے نوح علیہ السلام دی سفارش وی موڑ چھوڑی۔ ہݨ تساں ݙسݨا ہے، اے عقیدہ میݙا سچا ہے یا اللہ دا قرآن سچا ہے؟ پیغمبر توں وݙا پیارا کون ہوسی؟ اللہ پیغمبر دی ڳالھ ہی ولا چھوڑی، نہیں میرے پیغمبر سفارش نہ کرے۔ حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ ساݙے دادا استاد، ایں مقام نوں پڑھاوے نا تاں جملہ فرمیندے ہوندے ہن۔ حضرت نوح علیہ السلام دے قصے نال مسئلہ سمجھ آ ڳیا۔ اللہ توں بغیر کوئی کرݨ والا وی نہیں تے اللہ توں کوئی کرواوݨ والا وی نہیں۔ ترے طاقتاں منوا سڳدیاں ہن۔ اڳلیاں میݙیاں ݙکھائے سارے بزرگ۔ ترے طاقتاں ڳالھ منوا سڳدیاں ہن۔ دروازہ کھڑکا، میں دروازہ کھولیندا، میݙا دوست آیا کھڑا تے، مولوی صاحب، اے فلانا کم کر کے ݙیو۔ میں کہ معذرت اے بھئی، ہتھ جوڑی کھڑوتاں، اے کم میں نہ کر سڳدا، میݙا پتر نہیں منیندا۔ میں پتر نال کیویں مقابلہ کراں؟ بندہ چلا ڳیا، ݙوجھی ݙینہوار تھئی، ݙوجھا بندہ آ وڑے۔ حضرت، اے کم بھئی میں نہ کر سڳدا، ابا میݙا نہیں منیندا۔ بندہ ٹر ڳیا، تریجھی ݙینہوار تریجھا بندہ آ ڳیا۔ اے کم بھئی نہیں ہو سڳدا، میݙی برادری نہیں منیندی، میݙی انگلیاں ݙیکھݨیاں ہن۔ ترے طاقتاں منوا سڳدیاں ہن، یا اولاد مجبور کر سڳدی ہے، یا والدین مجبور کر سڳدے ہن، یا کنبہ قبیلہ تے برادری مجبور کر سڳدی ہے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ اولاد توں وی پاک ہے، والدین توں وی پاک ہے، کنبے قبیلے برادری توں وی پاک ہے، اللہ نوں کوئی وی مجبور نہیں کر سڳدا۔ سبق تے آؤ۔ هم القوم لا یشقی جلیسهم۔ جیڑھا میں اللہ کوں یاد کرݨ والے، میں اللہ دا ناں چاوݨ والے، انہاں دی محفل اچ آ ڳئے، آیا اپݨے کم نال ہئی، میں اوں بندے کوں وی بخش چھوڑے۔ صحبت ہے نا، محفل ہے نا، مجلس ہے نا۔ پہلی پہلی ڳالھ، ثلاثة لا يرد الله دعاءهم، أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ جیڑھا بندہ ٻہوں اللہ کوں یاد کرݨ والا ہووے، اللہ اوں بندے دی دعا خالی نہیں ولیندا ہوندا۔ اوکھ اے، سوکھ اے، خوشی اے، غمی اے، راحت اے، تکلیف اے، ہر حال اچ اللہ کوں یاد کرݨ والا۔ حضرت زید رضی اللہ تعالیٰ، قرآن حدیث سݨیندا پیاں، ہݨ صحابہ دا ذکر ہی سݨو چا۔ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ طائف وچوں مکے شریف آوݨ لڳے، ہک خچر دے مالک نال ڳالھ کیتی نے، میکوں مکے شریف چھوڑ آ، تیکوں کرایہ ݙیساں۔ کرایہ مک ڳئے۔ حضرت زید خچر تے سوار تھئے، مالک وی نال نال۔ 85 کلومیٹر سفر ہے طائف توں مکے شریف دا۔ جیڑھے چلدے چلدے جنگل وچ پہنچے، خچر دے مالک نے تلوار چا کڈھی، میں تیکوں قتل کرینداں۔ میری غلطی، قصور، شریعت دے اندر ترے قسم دا قتل حق ہے، اس توں علاوہ ہر قتل ناحق ہے۔ جیڑھے بندے نے قتل کیتے کوئی، مقتول دے وارث معاف نہیں کریندے، دیت تے چٹی نہیں گھندے۔ اے قاتل نوں قتل کرݨا وی شریعت وچ حق ہے، لیکن اسلامی حکومت دا کم ہے۔ اساں قانون ہتھ وچ نہیں گھنݨا۔ نمبر 2، جیڑھا بندہ اسلام چھوڑ ڳیا ہے، عیسائی بݨ ڳیا ہے، ہندو بݨ ڳیا، میں مثال ݙینا، ترے ݙیہاڑاں کوں مہلت ݙتی ونڄے، سوچ گھن، دوبارہ کلمہ چا پڑھ، توبہ چا کر، اسلام وچ ول آ، تے وت وی اسلام وچ نہیں آیا، ایں مرتد کوں وی قتل کرݨا شریعت وچ حق ہے۔ لیکن مسلمان حکمران کرݨا ہے، اساں قانون ہتھ وچ نہ گھنوں۔ نمبر 3، شادی شدہ مرد، شادی شدہ تریمت غلط کم چا کیتے، میں محتاط لفظ ٻولینداں، چار گواہ گواہی چا ݙیون، اساں اکھیاں نال برا کم تھیندا ہویا ݙٹھے۔ تہاݙی میݙی گواہی نہیں، جیڑھی اساں گواہیاں چائی ودے۔ اے جی ہوٹل تے میں ٻیٹھا ہاں، اتھاں ڳالھ تھیندی پئی ہئی۔ میں تاں جی بازار وچوں سݨ، اے گواہیاں شریعت نہیں منیندی۔ چار گواہ گواہی ݙیون، اساں اکھیاں نال کم تھیندا ہویا ݙٹھے۔ تاں اے جئیں شادی شدہ مرد، شادی شدہ عورت کوں ٹویا کھٹ کے، کنڈ توݨی ٹوئے دے اندر لہا کے، پتھراں دا نشانہ بݨا بݨا کے مار چھوڑݨا وی اے قتل شریعت دی حق ہے۔ اسلامی حکومت دا کم ہے۔ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ کہیں کوں قتل وی نہیں کیتا، معاذ اللہ اسلام وی نہیں چھوڑا۔ کوئی شادی شدہ وی نہ جو معاذ اللہ غلط کم توں بعد جرم ثابت تھیا ہویا، کیوں قتل کریندے؟ خچر دا مالک آکھݨ لڳا، میں ڈاکو ہاں، مسافراں کوں دھوکے نال اتھاں گھن آناں تے انہاں کوں قتل کر کے سامان انہاں دا لٹ گھننا ہونداں۔ حضرت زید فرماوݨ لڳے، مال گھن چا تے میکوں کجھ نہ آکھ۔ او آکھݨ لڳا، نہیں نہیں، میں تہاکوں چھوڑ ݙتا، تساں ݙوجھاں کوں ونڄ کے اطلاع چا کریسو، راز میݙا فاش تھی ویسی، پہلے قتل کریساں، ول سامان تے قبضہ کریساں۔ حضرت زید سمجھ ڳئے، ظالم نہیں چھڑیندا۔ فرماوݨ لڳے، میکوں ݙو رکعت نماز تاں پڑھݨ ݙے۔ اس آکھیا، پڑھ۔ اے ہݙیاں دے ڈھانچے پئے نی، اے ہݙیاں پئیاں نی انساناں دیاں، انہاں کوں میں قتل کیتا ہئی، انہیں وݙیاں نمازاں پڑھیاں ہن، توں وی شروع کر نماز، وی تیکوں قتل کریساں۔ حضرت زید نماز شروع کیتی، اللہ اکبر۔ فرمیندے، میکوں کجھ وی یاد نہیں آیا۔ ہر شے میکوں وسر ڳئی۔ ظالم تلوار چا کے کھڑوتا ہئی سر تے، جو تلوار دا وار کرݨ لڳے۔ حضرت زید دی زبان وچوں نکلے، یا ارحم الراحمین۔ بس۔ اے لفظ نکلݨ دی دیر ہئی، اوکھے ٹائم اللہ دا ذکر کرݨ دی دیر ہئی۔ آواز آئی، لا تقتلہ، حضرت زید نوں قتل نہ کریں۔ اے کہیں ہکل ماری ہے بھائی؟ ہکل مارݨ والا تاں بندہ نظر ہی نہیں پیا آندا۔ ڈاکو چار چپیروں ݙٹھے، کوئی بندہ نہیں، میکوں کوئی وہم پیا ہوسی۔ وت تلوار چا کے مارݨ لڳے۔ حضرت زید دے منہ وچوں نکلے، یا ارحم الراحمین۔ ݙوجھی وار آواز آئی، حضرت زید کوں قتل نہ کر۔ اے کون ہے آکھݨ والا؟ کیں آواز ݙتی ہے؟ کوئی بندہ نہیں۔ ڈاکو تریجھی وار تلوار چا کے وار کرݨ لڳے، حضرت زید دے منہ وچوں اللہ دا ناں نکلے، یا ارحم الراحمین، سارے مہرباناں توں وݙا مہربان۔ تریجھی وار آواز آئی، قتل نہ کریں۔ یکدم ہک گھوڑے تے چڑھ آیا بندہ، گھوڑا بھڄیندا آیا ہے، ڈاکو دے نال آیا ہے، وار کیتا اس، ڈاکو دا سر کپیت کے پرے ونڄ ڈھٹھا ہے، خون دے فوارے جاری ہو ڳئے۔ حضرت زید حیران تھی ڳئے، فرماوݨ لڳے، من انت؟ گھوڑے تے چڑھ کے آ کے ڈاکو کوں قتل کرݨ والا توں کون ہے؟ گھوڑ سوار جواب ݙتے، انا ملک من السماء السابعۃ، میں ستویں آسمان دا فرشتہ ہاں، مینوں ارحم الراحمین بھیڄے۔ پہلی دفعہ جیڑھے تے اللہ دا ناں چاتا ہے، اللہ کوں یاد کیتا ہی، یا ارحم الراحمین آکھائی، میں ستویں آسمان تے ہم۔ اللہ فرمائے، جلدی پہنچ۔ میں ستویں آسمان توں ہکل ماری، اللہ میݙی آواز ڈاکو کوں سݨا ݙتی۔ جیڑھے تے ݙوجھی وار آکھے، یا ارحم الراحمین، میں پہلے آسمان تے پہنچ آیا ہم، میں اتھاؤں آواز ݙتی، قتل نہ کریں۔ اللہ ایں ڈاکو دے کناں تک میݙی آواز پہنچا ݙتی۔ تیں تریجھی وار آکھے، یا ارحم الراحمین، میں زمین تے پہنچ آیا ہم، اتھاؤں میں آکھیا، قتل نہ کریں۔ اوکھے ویلے اللہ کوں یاد کرݨا تیݙا کم ہئی، تے تیݙی آہ و زاری سݨ کے تیݙی مشکل حل کرݨ واسطے ستویں آسمان توں میں فرشتے کوں بھیڄݨا رب العالمین دا کم ہئی۔ الذاکروا اللہ کثیرا، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ سبق لمبا ہے، اڳوں ٹرو۔ ہک بندہ جیندی دعا اللہ خالی نہیں ولیندا، جیڑھا اللہ کوں ٻہوں یاد کرے۔ تے نمبر 2، قال النبی صلی اللہ علیہ وسلم، والمظلوم۔ جیڑھے بندے نال ظلم تھیوے تے مظلوم بندے دا ٹھڈا ساہ نکلے، مظلوم بندہ اللہ دی پکار کرے، اللہ مظلوم بندے دی سݙ تے پکار خالی نہیں ولیندا ہوندا۔ ہک تابعی ہن، صحابی تاں او ہے جیڑھے ایماندار کوں آپ صلی اللہ علیہ وسلم دی لحظے واسطے صحبت تے سنگت نصیب تھی ڳئی۔ وت خاتمہ وی ایمان تے تھیس۔ اے صحابی ہے، تے جیڑھے ایماندار کوں صحابہ دی صحبت نصیب تھی ڳئی، او تابعی ہے۔ ابو قلابہ ہک تابعی ہن، صحابہ کرام دی زیارت کرݨ والے ایماندار۔ فرمیندن، میں رستے تے ویندا پیا ہم، ہک بندہ میکوں نظر آیا، اکھیاں کوئی نہیں، اکھیاں کڈھیاں ہوئیاں، ہتھ کپے ہوئے، پیر ٹکے ہوئے۔ رستے تے ڈھٹھا پیا ہئی تے لوگ ترس کھا کے اوندی جھولی اچ پیسے پئے سٹیندے ہن۔ حضرت ابو قلابہ فرمیندن، میں وی جھک کے پیسے سٹݨ لڳا، اوں بندے دی کن اچ میکوں آواز آئی، یا عثمان، یا عثمان، قد صدقک اولاک وانی انتظر الثالث۔ اے عثمان، اے حضرت عثمان، تیریاں ݙو ڳالھیاں سچیاں تھی ڳئیاں، میکوں تریجھی دا انتظار ہے۔ حضرت ابو قلابہ فرمیندن، میں نال ٻہہ ڳیاں، مونڈھے چوں میں ہتھ گھت کے آکھے، من انت و من عثمان؟ اندھا محتاج بندہ توں کون ہے؟ تے جیڑھے حضرت عثمان دا ناں چیندا ٻیٹھے، او حضرت عثمان کون ہے؟ محتاج بندے آکھیا، نہ پچھ۔ میں کہیا، نہیں، میں کہیا، میں پچھساں۔ جیڑھے ویلے میں ضد کیتی، رو کے میکوں آکھݨ لڳا، میں انہاں ظالماں وچوں ہاں جنہاں حضرت عثمان تے حملہ کیتا ہئی۔ کندھ آلے پاسوں دھرک مار کے اساں پہنچے حضرت عثمان دے گھر وچ۔ حضرت عثمان قرآن پاک دی تلاوت ٻیٹھے کریندے، نسخہ کوں کھلا ہویا ہئی۔ تے اساں جیڑھے اڳوں تے تھئے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی گھر والی بی بی نائلہ حضرت عثمان کوں بچاوݨ واسطے اڳوں آ ڳئی۔ میں او بدبخت ہاں، بدنصیب ہاں، جیں حضرت عثمان دی بیوی حضرت نائلہ دے منہ تے چانٹ ماری ہئی۔ چانٹ لڳی، بی بی چکر کھا کے زمین تے ڈٹھی۔ حضرت عثمان نے قرآن پاک دی تلاوت روکی، فرماوݨ لڳے، ایندے تے ہتھ کیوں چاتا ای؟ کیوں میری گھر آلی کوں چانٹ ماری وی؟ ایندا کیا قصور ہے؟ وت میری گھر آلی تے ہتھ نہ چاویں۔ اندھا آکھݨ لڳا، پچھݨ والیا، میں او بدبخت ہاں، میں حضرت عثمان دا دل ݙکھاوݨ واسطے اوندی بیوی دے منہ تے ݙوجھی چانٹ مار ݙتی۔ حضرت عثمان دی زبان وچوں نکلا، أعماك الله وأذلك الله وأدخلك النار۔ ظالم، اللہ تینوں اندھا کر چھوڑے، اللہ تینوں ذلیل کر چھوڑے، اللہ تینوں جہنم دی بھا دے اندر داخل کرے۔ اے محتاج بندہ آکھݨ لڳا، اے جیڑھے ویلے ترے بد دعاواں میں سݨیاں، میں کمب ڳیوم، کندھ آلے پاسوں دھرک مار کے میں نس ڳیا۔ ہݨ میکوں کوئی پتہ نہیں پچھوں حضرت عثمان نال کیا بݨا۔ کجھ مدت گزری، میں ویندا پیام رستے وچ، شام دے لوکاں دی جماعت ہئی، جیڑھے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی پارٹی دے بندے ہن۔ انہاں میکوں ݙٹھا، انہاں میکوں سنڄاݨ گھدا، اے انہاں ظالماں وچوں ہے جنہاں حضرت عثمان تے حملہ کیتا ہئی۔ شام دے بنداں میکوں پکڑ گھدا، تلوار دیاں نوکاں مار کے میری اکھیاں چا کڈھیاں، تلوار مار کے میݙے ہتھ ٹک چھوڑے، تلوار مار کے میݙے پیراں کوں کپ چھوڑا۔ اللہ اندھا وی کر چھوڑے، ذلیل وی کر چھوڑے۔ ہتھ پیر ٹکے ہوئے۔ تریجھی حضرت عثمان دی زبان وچوں بد دعا نکلی ہئی، اللہ تینوں جہنم دی بھا چ داخل کرے۔ ݙو بد دعاواں تاں حضرت عثمان مظلوم دیاں پوریاں تھی ڳئیاں۔ ہݨ میکوں انتظار ہے، پتہ نہیں موت توں بعد میݙا کیا بݨسی۔ تھی ونڄ زیر تے زبر نہ بݨ، متاں خالق پیش چا پاوی۔ اوندی کہیں مخلوق تے ظلم نہ کر، متاں قہر خدا دا آوی۔ دھن دولت رب کھس کے تیݙی، متاں در در تے پنواوی۔ اوندے قہر غضب توں ݙر ونڄ خاکی، شالا رب رحمت فرماوی۔ قرآن پاک اے میݙے سامݨے 20واں پارہ، سورت دا ناں ہے سورۃ القصص، اور رب العالمین دا قرآن۔ رب نجني من القوم الظالمين۔ زیارت کرو۔ آیت نمبر 21۔ موسیٰ علیہ السلام دی خدمت وچ بندہ بھڄدا آیا۔ قرآن پاک دے لفظ، اشارہ سݨے، سبق رہ نہ ونڄے، خلاصہ سݨینداں۔ وجاء رجل من أقصى المدينة يسعى۔ شہر دے پرلے کنارے توں ہک بندہ بھڄدا ہویا آیا۔ اللہ، بندے دا ناں کیا ہئی؟ اللہ ناں ذکر نہیں کیتا قرآن پاک وچ۔ مسئلہ سمجھا چھوڑے، میں اللہ کوں بندے دے ناماں نال مطلب نہیں، میں اللہ کوں بندے دی صفتاں نال پیار ہے۔ بھڄدا ہویا آیا موسیٰ علیہ السلام دی ہمدردی کرݨ واسطے، آ کے آکھݨ لڳا، قال يا موسى إن الملأ يأتمرون بک، یأتمرون بک لیقتلوک فاخرج انی لک من الناصحین۔ فرعون دے دربار دے وزیر تے مشیر تے سردار تیݙے قتل دے مشورے کریندے پن، اتھوں نکلݨ دی کر، میں تیݙا خیر خواہ بندہ ہاں۔ موسیٰ علیہ السلام جو سݨا، فخرج منها خائفا یترقب۔ موسیٰ علیہ السلام نکل پئین، ݙردے ہی ویندے ہن، چار چپیروں ݙیہدے ہی ویندے ہن، کوئی آندا تاں نہیں پیا، پچھوں فرعون دا بندہ پکڑݨ والا۔ ݙردے ویندے ہن۔ جیڑھا مشکل کشا تے حاجت روا ہووے، او کہندے توں ݙردا نہیں ہوندا۔ کݙاں سݨا نے جو اللہ کہندے توں ݙر ڳیا ہووے؟ نو۔ تے نال نال آکھدے ویندن، رب نجنی من القوم الظالمین۔ اے میرے پروردگار، میں حضرت موسیٰ علیہ السلام نوں ظالم قوم توں بچا۔ اللہ دی قدرت۔ ولما توجہ تلقاء مدین۔ موسیٰ علیہ السلام کوں رستے دا پتہ وی نہیں۔ بھئی اے نکلدے نکلدے منہ تھی ڳئے نے مدین دے شہر دے پاسے۔ آکھدے ویندن، عسی ربی ان یہدینی سواء السبیل۔ میں تاں رستے دا واقف وی نہ، لیکن میکوں اپݨی رب دی رحمت نال امید ہے، اللہ آپ سدھے رستے تے چاڑھ ݙیسی۔ جیڑھا عالم الغیب ہووے، اوہی رستاں توں لا علم ہو سڳدا ہے؟ سوچو تاں سہی۔ اللہ دی قدرت، 10 ݙیہاڑاں تے 10 راتیں سفر کریندے کریندے موسیٰ علیہ السلام پہنچ ڳئے مدین شہر دے ٻاہروں ہک کھوہ آئی۔ وجد علیہ امۃ من الناس یسقون۔ 10 10 آجڑی رل کے، آجڑی سݙیندے ہو، آجڑی، 10 10 آجڑی رل کے ٻوکا کڈھیندے ہن، ایݙا پاݨی جھکا ہئی تے ٻکریاں کوں پلیندے ہن۔ موسیٰ علیہ السلام ݙٹھا جو آجڑی ٻکریاں کوں پاݨی پلیندے پئن، ٻوکا چھک چھک۔ ووجد من دونہم امرأتین تذودان۔ ݙو نوجوان تریمتیاں، نوجوان بیبیاں ٻکریاں پاسے تے گھن کے کھڑوتیاں۔ ساݙا معاشرہ تاں نہیں، جتھاں مرد تے اتھاں تریمتیاں۔ اے ڳالھ نہیں سمجھ آئی۔ اللہ انہاں دا ناں کیا ہئی؟ اللہ قرآن پاک وچ کہیں تریمت دا ناں نہیں چاتا، صرف حضرت مریم دا ناں ہی قرآن پاک وچ۔ 10واں پارہ، سورت دا ناں سورۃ التوبہ۔ فرمایا، وقالت النصاری المسیح ابن اللہ۔ اے میݙے سامݨے آیت نمبر 30 کھلی ہوئی ہے۔ عیسائی آکھݨ لڳے، عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے۔ واہ بھائی واہ۔ اللہ فرمایا، والمسیح ابن مریم۔ اڳلی آیت، اے میں انگلی رکھی ہوئی ہے۔ عیسیٰ علیہ السلام میں اللہ دا پتر نہیں، بی بی مریم دا پتر ہے۔ اللہ نے عیسیٰ علیہ السلام کوں بغیر ابے دے پیدا کیتا ہئی، صرف اماں وچوں، اپݨی قدرت کاملہ نال۔ عیسائیاں کوں مسئلہ سمجھاوݨ واسطے اللہ قرآن وچ بی بی مریم اماں دا ناں چاتا ہے، ورنہ پورے قرآن پاک وچ کہیں تریمت دا ناں اللہ نہیں چاتا۔ اشارہ کر چھوڑے، جیویں تریمت دے جسم دا پردہ ہے، تریمت دی آواز دا پردہ ہے، ایویں تریمت دے ناں دا وی پردہ ہے۔ میݙا بچپن ہئی، شناختی کارڈ تے تریمتیاں دے خالی ناں لکھیندے ہن، ہݨ تاں فوٹو لڳݨ لڳ ڳئے ہن۔ پاسپورٹ تے خالی ناں ہوندا، اے مجبوری ہے۔ نکاح نامے تے ناں، انتقال رجسٹری دے کاغذ ہوون تاں تریمت دا ناں، اے تاں مجبوری ہے۔ جے تک مجبوری نہ ہووے، تریمت دے ناں دا پتہ وی پرے بندے کوں نہیں ہووݨا چاہیدا۔ ناں دا وی پردہ، آواز دا وی پردہ۔ میݙیاں ماواں بھیݨاں کوں مسئلہ ونڄ ݙسݨا ہے، اے امانت ہے تساں دوستاں تک۔ تریمت نماز پڑھدی پئی ہے گھر وچ، میں مثال ݙینا، فجر دی نماز ہے۔ تے نماز پڑھدے ویلے تریمت نے اچی آواز نال قرآن چا پڑھے، قل ہو اللہ احد، اللہ الصمد۔ تریمت دی نماز والی تلاوت دی آواز گھر توں ٻاہر پرے بندے سݨ گھدی ہے، تریمت دی نماز ترٹ ڳئی ہے۔ اچی آواز نال قرآن پڑھݨ دی اجازت نہیں۔ حج تے عمرے تے ویندی پئی ہے تریمت، اچی آواز نال لبیک اللہم لبیک آکھݨ دی اجازت نہیں۔ مرد اچی آواز نال لبیک آکھے، تریمت جھکی آواز نال۔ بانگ the time تھی ڳیا، تریمت کوں بانگ ݙیوݨ دی اجازت نہیں۔ تے 18ویں سپارے دے لفظ، ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن۔ اے پہلی سطر، آیت نمبر 31۔ تریمت مسلمان بی بی اپݨے گھر تے ویڑھے وچ کم کار ودی کریندی ہے۔ فرمایا، مسلمان تریمت اپݨے ویڑھے تے چار دیواری وچ ٹردے ویلے زور نال زمین تے قدم نہ رکھیں، متاں تیݙے پیر آلے ڳاہݨے تے زیور دی آواز گھر دی چار دیواری توں ٻاہر پرایا بندہ نہ سݨ گھنے۔ ہاں نہ کون کریسی ݙیکھݨ، میں دعا کریساں اوں بزرگ واسطے جیڑھا اچا جواب ݙیسی۔ اچی آواز نال تریمت قرآن پڑھ سڳدی ہے؟ اچا آکھو۔ تریمت بانگ ݙے سڳدی ہے؟ اچی آواز نال لبیک آکھ سڳدی ہے؟ زور نال اپݨی چار دیواری زمین تے پیر رکھ سڳدی ہے؟ اے کم کرݨ دی تاں اجازت نہیں۔ تے شادیاں تے دریساں مار کے، ڈھول مار کے، ناچ گانے کر کے پورے محلے کوں آواز کیویں سݨا سڳدی ہے؟ اے ڳالھ مسلمان کوں سمجھ نہیں پئی آندی۔ تریمتیاں ڈانس پیاں کریندیاں، برادری والے خوش تھیندے پئے۔ میں ابا ہاں، میں خوش تھیندا پیاں، میݙی بھیݨ ہے، میں خوش تھی، واہ جی واہ، ݙاڈھی کوں سوہݨی نچݨ دی ݙا آندی ہے۔ ہائے ہائے، گانے گاندیاں پئین، پورا علاقہ سݨدا پئے، اے خیر ہے۔ رحمت کتھوں آسی ساݙے گھراں چ؟ 22 سپارہ، سورت دا نام سورۃ الاحزاب۔ فرمایا، فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ زیارت کرو، آیت نمبر 32۔ 22 سپارہ، پہلا صفحہ۔ گھر اچ مرد کوئی نہیں، دکان تے ڳئن، نوکری تے ڳئن، میں مثال ݙینا، زمین تے ڳئن کم کار کرݨ، خالی تریمتیاں ہن گھر وچ، کوئی پرایا بندہ بوہے تے آ ڳیا ہے، ابے نال ملݨس، بھرا نال ملݨس۔ فرمایا، خبردار مسلمان تریمت، فلا تخضعن بالقول، دروازے تے آوݨ والے پرائے بندے نال مٹھے مٹھے لہجے نال ڳالھ نہ پئی کریں۔ سخت لہجے نال ڳالھ، بھائی، بوہے تے نہ کھڑو، ونڄ، نہ کھڑو اتھاں، ابا کونی ٻیٹھا، لڳا ونڄ۔ سخت لہجے نال جواب ݙے۔ اللہ کریم کیوں؟ فرمایا، فیطمع الذی فی قلبہ مرض۔ تیں دروازے تے آوݨ والے پرائے بندے نال مٹھے مٹھے لہجے چ الوایا، متاں اوں بندے دے دل اچ تیݙے بارے برا خیال پیدا نہ تھی ونڄے۔ اچا ݙسو چا، قرآن سچ ہے؟ آکھو چا، سچ ہے؟ ݙیکھو نہیں۔ ساݙی دھی بھیݨ آہدی ہے، توں بیٹھک اچ ٻہہ، میں تیکوں لسی پلاواں، میں تیݙے واسطے چاہ بݨیندی ہاں، توں میݙے گھر والے دا دوست ہیں۔ اے نہیں آکھݨا میݙی اماں، میݙی بھیݨ، اے نہیں آکھݨا۔ تے دروازے تے آوݨ والے پرائے بندے نال لمبی لمبی ڳالھ وی نہیں کرݨی۔ متاں تے لمبی لمبی ڳالھ شروع کر ݙتی، محلے والاں کوں شک نہ پئے ونڄے، پرایا بندہ کیوں اتنی دیر تھی ڳئی ہے، ایں بوہے تے کھڑوتا ہے۔ جلدی جواب ݙیوے، سبق پورا تاکہ میں اللہ کرے کر گھناں۔ بوہے تے پرایا بندہ آ ڳئے، اوندے نال لمبی لمبی ڳالھ کر کے حال احوال ونڈاوݨ دی تریمت کوں اجازت ہے؟ تے اے دکاناں تے ونڄ کے سودا گھنݨا تے دکاندار نال گپاں مارݨ دی کیویں اجازت ہے؟ انصاف جو نہیں پئے کریندے۔ بغیر برقعے دے تے بغیر پردے دے بازار اچ ونڄ کے دکانداراں دے مارکیٹاں کول سودے گھنݨے تے گپاں مارݨیاں، ایندی کیویں اجازت ہے؟ قرآن دے حکماں دی پابندی کریندے تاں ساݙا ماحول ٹھیک نہ رہوے ہا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، رب کاسیات عاریات مائلات ممیلات۔ آپ نے فرمایا، ہک ویلا آسی میݙی امت تے، میݙی امت دیاں تریمتیاں کپڑے پا کے وی بے لباس نظر آسن۔ میں معنی کیویں کراں لفظی، میکوں شرم آندا ہے۔ اتنے بریک کپڑے پیسن، اتنے تنگ کپڑے پیسن، پورا جسم وچوں نظر آندا پیا ہوسی۔ ایمان نال ݙساؤ، اڄ او ویلا آ ڳیا کہ نہیں آ ڳیا؟ بریک کپڑے پا کے جسم ݙکھاوݨا، تنگ کپڑے پا کے جسم ݙکھاوݨا، اے کوئی معمولی گناہ تاں نہیں۔ لا یجدن ریحہا وان ریحہا لایوجد من مسیرۃ کذا و کذا۔ آپ نے فرمایا، تنگ تے بریک کپڑے پا کے جسم ݙکھاوݨ والیاں تریمتیاں 500 سال پروں آوݨ والی جنت دی خوشبو توں ہی محروم رہسن۔ سبق تے آؤ۔ موسیٰ علیہ السلام ݙٹھا، ݙو نوجوان بیبیاں کھڑوتیاں پاسے تے ٻکریاں گھن کے۔ قال ما خطبکما۔ موسیٰ علیہ السلام نال چلے ڳئے، پچھݨ لڳے، تساں کیوں کھڑوتیاں وے پاسے تے؟ پاݨی پلاؤ نا۔ قالتا لا نسقی حتی یصدر الرعاء۔ پردیسی، اساں ایویں تے پاسے تے کھڑوتیاں ٻکریاں گھن کے، ساݙا ابا ٻہوں ٻڈھڑا ہے، ٻکریاں کوں سنبھال نہیں سڳدا، تے گھر اچ کوئی مرد کوئی نہیں، ایہا مجبوری ساکوں ٻاہر گھن کے آئی ہے۔ ابونا شیخ کبیر، ابا ٻڈھڑا ہے، اساں مجبور تھی کے ٻاہر آئے ہیں۔ تے جتنے تک آجڑی اپݨی ٻکریاں کوں پاݨی پلا کے پچھوں تے نہ ول ونڄن، اساں تاں کھوہ دے نیڑے ہی نہ ویسوں۔ انہاں دا بچا ہویا پاݨی اساں اپݨی ٻکریاں کوں پلیسوں۔ میکوں ساتھی ݙسو چا مسئلہ، لیکن چپ کر کے ٻاہندے ہو، میں پریشان تھی وینداں بھئی سنگتی میݙا مسئلہ نہیں پئے سمجھیندے۔ اے جیڑھیاں ݙو نوجوان بیبیاں ٻاہر آئیاں ہن ٻکریاں گھن کے، اے خوشی توں آئیاں ہن کہ مجبوری توں؟ اچا آکھو، جلدی کرو۔ کیڑھی مجبوری؟ جو ابا ٻڈھڑا ہے۔ قرآن مسئلہ سمجھا چھوڑا۔ تریمت گھر توں ٻاہر تاں قدم رکھے جو کوئی مجبوری ہووے۔ خوشی تے ونڄݨا ہے، شادی ہے، فوتگی تھی ڳئی ہے، ہسپتال ونڄݨا پئے، میں مثال ݙینا، مجبوری ہے۔ تے جیڑھیاں مارکیٹاں پھردیاں ودیاں نے، شاپنگ کریندیاں، انہاں دی کیڑھی مجبوری ہے؟ انہاں دی مجبوری یہ ہے کہ تہاݙی میݙی گھدی ہوئی شے انہاں کوں پسند نہیں آندی۔ ہاں، اساں جو گھن کے آئے ہیں سودا کہ تیکوں کوئی ݙا آندی ہے، توں گھر ٻہہ، میں آپ ٻہساں۔ اڳوں اساں ہیں ہیݨے، اساں کہ چلو ٹھیک ہے، جیویں مرضی آوی آپ ونڄ۔ ہݨ چپ کر ڳئے ہو، ڳالھ تاں میں سچی کیتی ہے۔ موسیٰ علیہ السلام فرمایا، ٻکریاں میکوں ݙیو۔ جیڑھے ویلے ٻکریاں دا اجڑ نال لا کے موسیٰ علیہ السلام کھوہ والے پاسے ٹرے، آجڑی کھل پئے، او ہٹو ہٹو، اساں 10 10 بندے ٻوکا چھکیندے ہیں، کلھا جوان آندا پیا نے۔ فسقی لہما، موسیٰ علیہ السلام تاں دیر وی نہیں لئی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، اللہ دے ہک پیغمبر وچ 40 جنتی جواناں دی طاقت ہوندی ہے۔ موسیٰ علیہ السلام ٻوکا بھریندے ڳئے، پاݨی چھکیندے ڳئے، ٻکریاں کوں پلیندے ڳئے۔ ٻکریاں جیویں رڄ پُڄ کے پاݨی پی گھدا، ٻکریاں بیبیاں دے حوالے چا کیتیاں نے۔ ثم تولیٰ الی الظل، چھاں تلے موسیٰ علیہ السلام ونڄ ٻیٹھے۔ اللہ بہتر ڄاݨدے کیڑھی شے دی چھاں ہئی، کوئی پہاڑ ہئی، درخت ہئی، کوئی کندھ ہئی۔ تے قال، عرض کرݨ لڳے، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ، میں تیݙے در دا محتاج ہاں، میکوں بکھ لڳی ہے، کوئی روٹی ݙیویں ہا۔ اللہ دا ناں تاں چاؤ چا، روٹی کیندے کول منگی؟ اچا اچا کیندے کول منگی؟ 10 ݙینہاراں تے 10 راتیں دا سفر، ہݨ عرض کیتم، سونہاں وی میݙا کوئی نہیں، ڄاݨو وی میݙا کوئی نہیں، واقف وی کوئی نہیں، پچھوں دشمناں دا خطرہ وی نال ہے، اللہ روٹی ݙے۔ مسئلہ سمجھ آ ڳیا۔ وݙی توں وݙی شے ہووے، چھوٹی توں چھوٹی شے ہووے، اللہ توں منگݨی چاہیدی ہے۔ روٹی منگدے پئے، اللہ میں محتاج ہاں، فقیر ہاں، روٹی ݙیویں آ چا۔ فجاءته احداهما تمشي على استحياء۔ انہاں ݙوہاں نوجوان بیبیاں وچوں ہک ٹردی ہوئی آ ڳئی، بڑے حیا نال، بڑے شرم نال۔ اللہ کوں بی بی the حیا نال ٹرݨا اتنا پسند آیا، اللہ اوں بی بی the حیا نال ٹرݨ نوں قرآن چا بݨایا۔ نال آ کھڑوتی، آکھݨ لڳی، ان ابی یدعوک، میݙا ابا تیکوں سݙیندا پیا ہے۔ میں نہ، اے آکھیا جو میں سݙݨ آئی ہاں۔ آدمیاں کوں شک پئے ونڄے، آ تیݙا کیا کم ہے پردیسی نال؟ نہ، میݙا ابا تیکوں سݙیندا پیا ہے۔ اڄݨ وی ڳالھ پوری نہیں تھئی۔ آکھݨ لڳی، لیجزیک اجر ما سقیت لنا، تیں ساݙی ٻکریاں کوں پاݨی پلائے، اساں گھر پہنچ ڳئیاں ہیں جلدی۔ ابے پچھے، جلدی کیویں آ وڑیاں ہیوے؟ اڳے تاں دیر نال آندیاں ہوے۔ اساں ہک پردیسی بندہ ہئی، اوکوں ساݙے تے ترس آیا ہے، اوں پاݨی ٻکریاں کوں پلا ݙتا ہے، ایں واسطے جلدی اساں ول آئیاں ہیں۔ میکوں ابے بھیڄا ہے، تیکوں سݙیندا پیا ہے، جیڑھا تیں پاݨی پلائے ٻکریاں کوں، تیکوں مزدوری ݙیوݨا چاہندا ہے۔ میں سݙݨ نہ آئی، ابا۔ قرآن مسئلہ سمجھایا۔ تریمت کوں پرائے بندے نال الاوݨا پئے ونڄے، ایویں الواوے جو سݨݨ والے کوں شک نہ پووے۔ شریعت دا تاں مسئلہ ہے، شک والی جاہ توں ہی بچݨا ہے۔ موسیٰ علیہ السلام فرمایا، میں تاں واقف ہی نہ، اݨ سونہاں ہاں، تیݙا شہر ہے، اڳوں تیکوں ٹرݨا چاہیدا ہئی، میں پچھوں ٹراں ہا، کیونکہ توں رہبر ہیں۔ لیکن توں میݙے اڳوں ٹری، میں تیݙے پچھوں ٹراں، متاں میݙی تیݙے جسم تے نظر نہ پئے ونڄے۔ اڳوں میں ٹرداں، توں میݙے پچھوں ٹر کے میکوں رستہ ݙسیا۔ عقیدہ رکھݨا میں سمیت سارے دوستاں، اللہ دا پیغمبر نبوت توں بعد وی گناہاں توں پاک تے نبوت توں پہلے وی گناہاں توں پاک۔ موسیٰ علیہ السلام اڳوں اڳوں تے او پچھوں پچھوں ٹردے ٹردے، فلما جاءہ وقص علیہ القصص۔ مشہور ہے کہ او شعیب علیہ السلام، اللہ بہتر ڄاݨدا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام پہنچے، سارا حال سݨایا، دعا منگی نے، اللہ مینوں ظالم قوم توں بچا۔ شعیب علیہ السلام ٻول پئے، لا تخف، پردیسی ݙرݨ دی کوئی لوڑ نہیں، نجوت من القوم الظالمین، توں ظالم قوم توں بچ آئیں، اللہ تیری دعا قبول کیتی ہے، اتھاں فرعون دی بادشاہی دی وی چلدی۔ دعا اللہ قبول کیتی نا، ظالماں توں بچایا۔ ڳالھ مختصر، جیڑھی بی بی نال گھن کے آئی ہئی، آکھݨ لڳی، ابا جان، استأجرہ، اسے کوں مزدور چا رکھ، اساں جوان تھی ڳئیاں ہیں، گھر توں ٻاہر نکلݨا ساݙا ہݨ مناسب نہیں۔ میکوں ݙو کمال ایں بندے وچ نظر آئنی، ان خیر من استأجرت القوی الامین۔ ابا جان دی طاقت وی ہوی، 10 10 آدمی ٻوکا چھکیندن، کلھے جوان ٻوکا چھک چھک کے ٻکریاں کوں پاݨی چا پلایا ہے۔ طاقت وی ہے، امانت وی ہے۔ آپ اڳوں ٹرے، میکوں پچھوں ٹرایس۔ شریعت دی ڳالھ ہے، کوئی شرم والا مسئلہ نہیں۔ اماں میݙے نال ہے، دھی میݙے نال ہے، بھیݨ ہے، میں مثال ݙینداں، گھر والی ہے، ہسپتال ویندے پئے ہیں، شادی ہے، خوشی ہے۔ مرد کوں چاہیدے اڳوں ٹرے، تریمت پچھوں ٹرے۔ مرد اڳوں، تریمت پچھوں۔ جے مرد پچھوں ٹر پیا، اڳوں اماں ٹردی ویندی ہے۔ میں مثال ݙینداں، اماں اڳوں ہے تے پتر پچھوں ٹردا ویندا ہے، ݙیکھݨ والا کوں شک نہ پئے ونڄے، کہیں تریمت دے پچھوں بندہ ویندا پیا ہے۔ نہ، مرد اڳوں تے تریمت پچھوں۔ ہݨ تاں بساں دی اڳلی سیٹ تے تریمتیاں ٻیٹھیاں ہن۔ چپ کر ٻیٹھے ہو۔ کوچ دی ہائی ایس دی اڳلی سیٹ تے ہک اے بی بی سواری دی سیٹ ہے، اے ڈرائیور نال ٻاہسی۔ واہ بھائی واہ، ملک صاحب کار چلیندے ویندے، چلیندے ویندے تے زنانی تے ذال کوں اڳوں ٻلہائی ویندے۔ ذال تاں پچھوں ٻاہوے ہا۔ ہائے، کوئی ہک شے ہووے تاں بندہ درد دل سݨاوے، کیا کروں؟ کہاݨی وڳڑی پئی ہے۔ حضرت شعیب علیہ السلام فرمایا، توں تاں دھی کوں مزدور چا رکھ، تے میݙا ارادہ ٻیا بݨ ڳیا ای۔ إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين على أن تأجرني ثماني حجج، فإن أتممت عشرا فمن عندك، وما أريد أن أشق عليك، ستجدني إن شاء الله من الصالحين۔ جوان، میݙا تاں ارادہ بݨ ڳیا ای، اپݨی ݙو دھیاں وچوں ہک دا تیݙے نال نکاح کرݨا چاہنداں۔ آؤ جی، دیندار بندہ لبھ ونڄے، آپوں بندہ رشتے دی پیشکش کرے، نبیاں دی سنت اے۔ اساں تے ایکوں غیرت دے خلاف سمجھیندے ہیں۔ نہ، پیغمبر توں وݙی غیرت کہیں؟ میں دھی دا رشتہ ݙینداں۔ 8 سال ٻکریاں چرا، تے جیکر 10 سال چراویں تاں تیݙی مہربانی۔ جیڑھا تیکوں میں مزدوری والا پیسہ ݙیواں، حق مہر چا ݙیویں، کہیں قسم دی تیݙے تے میں سختی نہ کریساں، چنڳا معاملہ تیݙا میݙا ٹرسی۔ موسیٰ علیہ السلام جواب ݙتا، قال ذلك بيني وبينك، أيما الأجلين قضيت فلا عدوان علي، والله على ما نقول وكيل۔ 8 سال ٻکریاں چراواں میݙی مرضی، جے 10 سال چراواں تاں میݙی مہربانی ہوسی۔ اے معاہدہ پکا تھی ڳیا۔ تساں تے میں جیڑھا معاہدہ کریندے پئے ہیں، اللہ اتوں نگران کھڑوتے۔ موسیٰ علیہ السلام ظالم قوم توں نجات منگی ہئی، اللہ ظالم قوم توں مدین پچا کے نجات وی ݙے چھوڑی۔ روٹی منگی نے، اللہ روٹی وی ݙے چھوڑی، روٹی پکاوݨ والی وی ݙے چھوڑی۔ ہک جملہ سݨے میݙا، 24 سپارہ، سورت دا ناں سورت حم المومن۔ فرمایا، وقال ربكم ادعوني أستجب لكم۔ آیت نمبر 60۔ تحفہ سݨو، تحفہ۔ تہاݙے پروردگار اعلان چا کیتا ہے، ادعوني بلا غفلة۔ مفسرین نے لکھا ہے رحمہ اللہ، ادعوني، میں اللہ کول منگو، بلا غفلة، غفلت نہ ہووے، دل دی توجہ نال، درد دل نال، اپݨے سارے دل تے دماغ نوں حاضر کر کے، ساری دنیا آلے پاسوں موڑ کے میں اللہ کول منگݨا تہاݙا کم۔ ادعوني بلا غفلة أستجب لكم بلا مهلة۔ سچے دل نال، درد دل نال، ساری دنیا توں کٹ کے، ساری دنیا توں منہ موڑ کے منگݨا تہاݙا کم ہے، فوراً قبول کرݨا میں اللہ دا کم ہے۔ تساں غفلت چھوڑ کے منگو، میں مہلت چھوڑ کے قبول کریساں۔ اللہ دا جیڑھا ٻہوں ذکر کرے، اوندی دعا وی اللہ خالی نہیں ولیندا۔ اللہ کوں ٻہوں یاد کرے، اوندی دعا وی اللہ خالی نہیں ولیندا۔ تے مظلوم دی دعا وی اللہ خالی نہیں ولیندا ہوندا۔ والإمام المقسط او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، تے جیڑھا بادشاہ انصاف کرݨ والا ہووے، اللہ اوندی دعا وی خالی نہیں ولیندا۔ مدینے شریف، 1400 سال پہلے مدینے شریف دے اندر زلزلہ آیا، زمین کمبݨ لڳ ڳئی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ درہ چمڑے دا چا کے زمین تے مارا، ٹھہر ونڄ۔ کیوں زلزلہ آ ڳیا تیݙے وچ؟ کیوں کمبدی پئی؟ میں حضرت عمر تیݙے تے انصاف نہیں کیتا؟ رب کعبہ دی قسم، 1400 سال توں زیادہ مدت گزر ڳئی ہے۔ حضرت عمر نے کوڑا مارا زمین تے مدینے شریف، 14 صدیاں گزر ڳئیاں، اڄ تک مدینے شریف دی زمین دی زلزلہ نہیں آیا۔ تقریر پئے کریندے ہن، حضرت عمر فرمائے، فاسمعوا واطیعوا، مسلمانو، میݙی ڳالھ سݨو، میݙا آکھا منو۔ ڄٹ اٹھی کھڑوتے، بدو، لا نسمع ولا، نہ سݨدے تیݙی ڳالھ، نہ منیندے تیݙا حکم۔ حضرت عمر رضی اللہ عنہ حیران ہو ڳئے، کیوں؟ ڄٹ بندہ آکھݨ لڳا، بیت المال وچوں ہر مسلمان کوں ہک ہک چھوٹی چادر ملی ہئی، تہاکوں وی ہکا چادر ملی۔ حضرت عمر، ہک چھوٹی جئی چادر نال ساݙا کپڑے دا جوڑا پورا نہیں بݨ سڳدا، ہک چھوٹی چادر نال تہاݙا کپڑے دا جوڑا کیویں پورا بݨ ڳئے؟ کپڑے دا حساب ݙیسو تاں تہاݙی ڳالھ سݨسوں۔ عمر نے فرمایا، بیٹا، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھی، پتر اٹھا، بدو کوں جواب ݙے۔ پتر آکھݨ لڳا، چاچا جی، دیہاتی بندہ، اپݨے حصے دی چادر میں ابے کوں ݙتی ہئی، تاں ونڄ کے جسم دا پورا جوڑا تیار تھئے۔ ڄٹ آکھݨ لڳا، حضرت عمر، تسلی تھی ڳئی ہے، ہݨ حکم ݙیوݨا تہاݙا کم ہے، سݨ کے عمل کرݨا ساݙا کم ہے۔ بڑیاں مثالاں۔ ہݨ دعا سݨیناں تہاکوں، انصاف کرݨ والے حکمران دی کیویں اللہ قبول کریندے۔ حج کر کے حضرت عمر ولے آندن، 14ویں دا چن پیا چمکدا ہئی آسمان تے، گیٹیاں تے لیٹ پئے، پتھراں دے ٹکڑے، کنکریاں۔ میں چن کوں ݙٹھا نے، چندر پہلے چھوٹا میں وݙا تھی ڳئے، پر گھٹݨ لڳ ویسے۔ اپݨے آپ کوں آکھݨ لڳے، حضرت عمر، پہلے چھوٹا میں، میں جوانی آئی، میں جوانی ڈھلدی ڳئی۔ چن وانگوں ایویں چن گھٹدے توں گھٹݨ لڳی ہیں، تے دعا چا کیتی نے، اللہم ارزقنی شہادۃ فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک۔ اللہ، میں حضرت عمر نوں شہادت دی موت ݙے، تے ݙیویں شہادت دی موت مدینہ طیبہ وچ۔ ہک تحفہ گھنو چا ٻیا۔ تحفہ اے ہے، انسان اللہ توں منگدے اپݨی حاجت دے مطابق۔ انسان اللہ توں منگدے اپݨی حاجت دے مطابق، تے اللہ انسان کوں ݙیندے اپݨی رحمت دے مطابق۔ اللہ شہادت ݙے تے ݙیوی مدینہ طیبہ دی موت۔ تقدیر کھلدی کھڑوتی ہئی۔ تساں شہادت منگی، منگی وی موت مدینہ طیبہ وچ۔ میں اللہ شہادت دی موت ہی ݙیساں، ݙیساں وی مدینہ طیبہ وچ۔ قبر دی جھا تساں نہیں منگی، میں اللہ قبر دی جھا ݙیساں آمنہ دے لال دے قدماں وچ۔ نماز پڑھاوݨ لڳے، مختصر ڳالھ۔ ابو لؤلؤ فیروز، بھا دی پوجا کرݨ والا، اے کھڑوتا ہئی غیر مسلم، خنجر دے وار کیتے نے، اس طرح پیڑ کٹا ڳیا، آندراں کپیاں ڳئیاں، مصلیٰ خون نال رنگین تھیوݨ لڳ ڳئی ہے، جسم تڑپݨ لڳ ڳئی ہے۔ ابو لؤلؤ فیروز نکلݨ دی کوشش کیتی، صحابہ کرام نال رل کے کھڑوتے صفاں وچ، انہاں نکلݨ نہیں ݙتا۔ چند صحابہ کوں زخمی کیتا س، سمجھ ڳئے میں نکل نہ سڳدا، خنجر مار کے خودکشی چا کیتی اوں ابو لؤلؤ فیروز نے۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ زخمی جسم نال حضرت عبدالرحمن دا ہتھ نپ کے مصلے تے کھڑا ݙتا، تساں جماعت کرو، میری جان ضائع تھیندی ہے، تھی ونڄے، اللہ دی نماز نہیں ہونی چاہیدی۔ ساݙے حالات کیا ہن؟ پڑھ پڑھ تسبیح دنیا داری دی، اتے ݙاڑھی کیتی ہوئی چٹی، مسجد وچ کدی پیر نہ پاویں، نوی قبراں دھاری ݙٹھی۔ مال یتیم دا ایویں کھاویں، جیویں لڳے ترکاری مٹھی۔ حافظ یارا، پتہ اوں ویلے لڳسی، جس ویلے منہ تے آسی آ مٹی۔ حضرت عبدالرحمن نے مختصر نماز پڑھائی، زخمی جسم حضرت عمر دا چاتا نے، گھر گھن ڳئے۔ مدینے شریف دے اعلیٰ توں اعلیٰ ماہر حکیم کوں سݙا ڳیا، اوں دوا پلوائی، پیٹ دے رستے توں دوا ٻاہر نکل آئی۔ حضرت عمر سمجھ ڳئے، ہݨ بچݨ دی امید نہیں رہی۔ پتر کوں فرمایا نے، امی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دی خدمت دی حاضری ݙے۔ ونڄ کے آکھ، ابا جان قبر دی جھا منگدے پئین حضور دے قدماں وچ۔ حضرت عبداللہ ڳئے، حضرت بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا روندیاں ٻیٹھیاں ہن۔ فرماوݨ لڳیاں، قبر دی جھا اپݨے واسطے میں رکھی ہوئی ہئی، حضرت عمر دا احسان ہے، میݙے تے جیڑھی تہمت لڳی ہئی، حضرت عمر نے میݙے حق وچ گواہی ݙتی ہئی، اللہ قرآن دی آیتاں بݨا کے نازل چا کیتی ہئی۔ میں قربانی ݙینی ہاں۔ ہک ݙیہاڑ آپ صلی اللہ علیہ وسلم، میݙو ݙیکھے، سر چاوݨے، سڄا ہتھ صدیق اکبر دے مونڈھیاں تے، کھٻا ہتھ فاروق اعظم دے مونڈھے تے، رضی اللہ تعالیٰ عنہ، آپ ٹردے آندے ہن۔ فرماوݨ لڳے، ہکذا نبعث یوم القیامۃ، جیویں دنیا تے رل کے ٹردے آندے ہیں، اللہ ایویں ساکوں ݙیہاڑے قیامت دے کٹھا جیندا کر کے اٹھیسی۔ اللہ حضور صلی اللہ علیہ وسلم دی انہاں لفظاں دی لاج رکھی۔ حضرت ابوبکر تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہما کوں اللہ قبر دی جھا کٹھی حضور نال عطا کر چھوڑی۔ عجب نصیب انہاں دے لوگو، جیڑھے سنگت رسول دی رلے۔ عجب نصیب انہاں دے لوگو، جیڑھے سنگت رسول دی رلے۔ ابوبکر، عمر، عثمان و علی، اتوں بھر ڳئے چاروں پلے۔ بھلا سب توں ودھ صدیق عمر تے چڑھی اے جئی فیض دی چھل اے۔ او تاں اڄ وی رسول دے نال ستے ہن، ایہو رب دا نیک فضل اے۔ ترے ڳالھیاں میݙیاں یاد رکھݨیاں دوستاں بزرگاں، میݙی حاضری دا حق ادا ہوویسی انشاءاللہ۔ اللہ ٻہوں یاد کرݨ والا بندہ ہک، مظلوم بندہ ݙو، انصاف کرݨ والا امیر تے حاکم تے وݙیرا ترے۔ اے دعا کرن، اللہ انہاں دی دعا خالی نہیں ولیندا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ سوے گھنٹے دا میکوں حکم ہئی، میں حکم دی تعمیل کیتی ہے۔ حضرت نظامی صاحب ساݙے بزرگ ہن، گھر دی کڑی ہولی ہوندی ہے، تہاکوں کیا پتہ اللہ نے کتنا بڑا علم اور کتنی مہارت اور کتنا ملکہ نظامی صاحب نوں عطا کیتا ہے۔ انسان ٹردے تاں قدر تھیندی ہے۔ ہاں، بیمار ہن، کمزور ہن، دعا کرو اللہ انہاں کوں صحت کاملہ عطا کرے۔ ساݙی جماعت دا سہرا ہن، سہرا نظامی صاحب۔ اے میں کوئی آہدا ٻیٹھاں تہاݙے سامݨے کوئی خوشامد نہیں، کوئی سݨدے تاں نہیں پئے، اللہ کرے میری آواز نہ سݨدے پئے ہوون۔ تہاکوں کیڑھی قدر؟ جیڑھیاں کتاباں انہاں لکھیاں نا، ساݙی جماعت وچ کوئی عالم ہݨ ایجھیاں نہیں جیڑھا ایجھیاں کتاباں لکھ سڳے۔ دنیا حیران ہے اور مخالفین کول جواب اڄ تک کونی۔ اللہ ایسا ملکہ عطا کیتا ہے۔ انہاں واسطے دعا کرݨی ہے۔ تہاݙے ساݙے میݙے جتنے احباب گھراں چ بیمار ہن، ہسپتالاں چ بیمار ہن، اللہ ساراں کوں صحت کاملہ عطا کرے۔ تہاݙے ساݙے احباب جیڑھے دنیا توں ٹر ڳئے ہن، والدین، اولاد، بھائی، رشتہ دار، اللہ سارے اہل ایمان دی مغفرت فرماوے۔ جیڑھے دوست احباب پریشان ہن، جیڑھے جیڑھے حوالے نال، برادری دے حوالے نال، محلے داری دے حوالے نال، کاروبار دے حوالے نال، جیویں جیویں، اللہ ساراں دیاں پریشانیاں دور کرے اپݨی رحمت نال۔ اللہ ساݙا خاتمہ ایمان تے توحید تے کرے۔ اللہ برے خاتمے توں محفوظ رکھے۔ جیڑھے ادارے دے معاونین ہو، اللہ تہاݙی جان، مال، عزت، اولاد، رزق برکتاں عطا فرماوے۔ دنیا آخرت دیاں بھلائیاں نال اللہ مالا مال کرے، دنیا آخرت دیاں پریشانیاں توں اللہ محفوظ رکھے۔ اللهم وفقنا لما تحب وترضى۔ صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين۔